मुल्क पाकिस्तान के बैनुल अक़वामी शोहरत हामिल कारी उसलूब और रुमूज़े क़िरात के दुनिया के बेताज बादशाह कि जिनकी आवाज़ न सिर्फ कराची और पाकिस्तान बल्कि आलम इस्लाम के मुसलमानों की दिलों में गरजती बरसती और गूंजती आवाज़ है। अल्हम्दुलिल्लाह दुनिया के कई ममालिक का सफ़र कर चुके हैं और वो भी हमारे दरमियान मौजूद है। बिला किसी ताख़ीर उस्ताज़ुल क़ुर्रा शेख़ुल क़ुर्रा फ़ख़्रुल क़ुर्रा जनाब हज़रत क़ारी सुहेल अहमद तरीन ऑफ कोयटा आपसे भी मुल्तमिस हूँ कि माइक पर तशरीफ़ लाएं और अपने मखसूस लबो लहजे के अंदर कुरान करीम की तिलावत फरमाकर हाज़िरीन मजलिस के दिलों को मुनव्वर फरमाएं। उस्ताज़ुल क़ुर्रा जनाब क़ारी सुहेल अहमद तरीन साहब जो खुसूसी तौर पर कोयटा से तशरीफ़ ला चुके हैं। شيء ولو
सुभान अल्लाह, माशाअल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहन्नासु अंतुमुल फुक़रा सुभान अल्लाह, माशाअल्लाह। बिल्कुल झूम के। या अय्युहन्नासु अंतुमुल फुक़रा अल्लाहु अकबर, सुभान अल्लाह, माशाअल्लाह, जज़ाकल्लाह। बहुत खूब कारी साहब। युज़हिबकुम व याति बिख़ल्क़िन जदीद। वमा ज़ालिका अला अल्लाहि बिअज़ीज़। या وما ذلك على الله بعزيز ولا تزر وازرة وزر أخرى ولا
إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. الله يزيدك ما شاء الله. ما رأيت بمثل صوتك ما شاء الله. وإلى الله المصير. وإلى الله المصير. وإلى الله المصير. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي سبحان الله ما شاء الله. اللهم زد فزد ما شاء الله. جزاك الله أحسن الجزاء. إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. ما شاء الله. سبحان الله. وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء
وما أنت بمسمع من في القبور إن أنت إلا نذير إن أنت إلا نذير إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا إن أنت إلا نذير إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا وإن من أمة إلا خلا فيها نذير سبحان الله. وإن يكذبوك فقد كذب الذين من قبلهم جاءتهم رسلهم بالبينات وبالزبر جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير ثم أخذت الذين كفروا فكيف كان نكير بسم الله الرحمن الرحيم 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 سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج المرعى فجعله غثاء سنقرئك
अकबर, सुभान अल्लाह, माशाअल्लाह। إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى सुभान अल्लाह। فجعله غثاء نحوه والذي أخرج المرعى فجعله غثاء نحوه سنقرئك فلا تنسى إلا ما شاء الله माशाअल्लाह। إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيى सुभान अल्लाह, माशाअल्लाह। قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله
जज़ाकल्लाह, क्या बात है, माशाअल्लाह। والقمر إذا تلاها والنهار إذا جلاها والشمس وضحاها والقمر إذا والله ما سمعت بمثل صوتك ما شاء الله مدينة کی إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى والشمس وضحاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والشمس وضحاها والقمر إذا والسماء
فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فلا يخاف عقباها الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف الله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف ما شاء الله ما شاء الله، لست عليك، ما شاء الله، بارك الله.
فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. فصل لربك وانحر. فصل لربك وانحر. إن شانئك